واجہ ابو سعید گوشی کہ رمضان ماہا ما غزوہ یا شتیں جنگیا، فمنا من صام ومنا من افطر، لہتے ما روچگ اتیں، لہتے دپ پچا۔ فلم يعب الصائم على المفطر ولا المفطر على الصائم۔ یعنی آ کہ روچگ تا آہاں عیب نہ داتا مردم کہ شما پرچی روچا نہ، رمضان، رمضان شو روچا نہ۔ اور آ کہ روچگ نہ تا آہاں دپ پچین ہم عیب نہ داتن تو حرام نہ گوشتا۔ معنی اشیں کہ اے اختیار ہیں، اے اختیار ہیں اور جائز ہیں۔ سفر حالتا سے حالت باں۔ یکے ہمشی کہ جائز ہیں، یعنی تو وقت سفر آئے، ہما سفر کہ شرعی سفر ہے، یعنی ہما حد کہ مقرر وقت سفر تو درت کے تو گڑا تئی واسطہ اجازت ہیں، رخصت ہیں، وتی روچگا پروشت کنے۔ یکے اجازت ہیں۔ دومی ہمشیں کہ سفر روچگ افضل تریں یا کہ روچگ نہ بیگ۔ عام حالت روچگ افضل تریں۔ اگر عام حالت تکلیف نہ ہے تو سفر آئے، گڑا اگر روچگ بے، روچگ افضل تریں، باید روچگ بے مردم اپروشتی۔ پچے کہ زمانگ اور ماہ، مبارک ماہ، پدا رندا ٹیم رسی نہ رسی، افضل تر ہمشے۔ بلے وقت اگر تکلیف بے، گڑا دپچی افضل تریں۔ اگر وقتے کہ ضرر نقصان کے ہمیں حالت رستے، گڑا دپچی ضروری ہیں، بلکہ روچگ حرام بے، روچگ حرام بے، اس حالت۔